آخر عید اسمدیلا غکاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا آخر اسید مدیلا غکاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا روزہ محمد باز لگے گنبد لا دیدار قسمت چمک پیک روزہ لا دیدار پہ باز لگے گنبد لا دیدار قسمت چمک پیک بس کاوی سر مرے واللہ خواوا ایتاتے اوستنائی ایڑے پاوا بس کاوی سر مرے واللہ خواوا ایتاتے اوستنائی ایڑے پاوا آخر عید اسمدیلا غکاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا مسجد نبوی لا دیدار مروئے خالی جولی انگم پر پر بروئے مسجد نبوی لا دیدار مروئے خالی جولی انگم پر پر بروئے چھپاتیا اوستلا زمزم تشاوا چھپاتیا اوستلا زمزم تشاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا آخر اسید مدیلا غکاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا جنت البقیع زیارت مروئے مسکل لکھلے ام قسمت مروئے جنت البقیع زیارت مروئے مسکل قسمت کلیم مروئے برکت والا جگہ سے چھاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا آخر اسید مدیلا غکاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا خنتیٹ ہود نام مشائلوئیے داڑے او غام بازڑے او غوئیے خنتیٹ ہود نام مشیخلوئیے داڑے او غام بازڑے او غوئیے عبدالرسول پندرالی بس کھاوا عبدالرسول پندرالی بس کھاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا آخر اسید اسمدیلا غکاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا ایتاتے اوستنائی ایڑے پاوا شرف مندہ بنوکاک السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حسین اسیرنا اسلامی گلدستہ نمبر 3 اللہ پاک نا فضل و کرم اٹھے نما خدمت تو الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ نا کنڈم پیش مننگ اٹھیے ریکارڈنگ انجینئر گرانو بائی نیک بختنگا حسین اسیر دا نیک بختنگا حسین اسیر دا چھیڑے پیر دور آخا کے دنیا بچے فک اللہ کلن اللہ زور کلن اللہ زور